سلام كلهم تخطات نايس channel نابزي نايلوم ناي تكنولوجي تمرتنا نقع بدهن متاخم لومي chat GPT كما غيرنا سئلي جنريت نقبر بchat GPT تتقيمنا زبل حصر زبلت فيديو حيزلكم يمزي زلهو كما جمرتا ساعه موداتا تخطاتلوا مجمرتا عم تلمود زاناي chat GPT ابلكيشننا نعانو لعمالتي نعم سولعنا همزي لاخت مسألنا بس مسألنا دما أبزيا create image تبلالا نزيا create image تبل كن مرصع نخلينا مالتي نزيا مس مرصنا يشعو أبنتات يمصالنا له create an image for my presentation create an image of my pet هجي اتي دليهم مزلهم بزعا انتاي image كسرح لكم دليهم مزلهم دحرزا create an image تبل زلا أبزي تصحفوه مالتي اوكي تا create an image تبل زلا كم زلا تخوينا بدهريا اتي دليهم مزلهم نجر تصحفوه حجو تصحفوه لهم اتي prompt ولا نز chat GPT ادالول نختبلو تفوليهم بزعبا كمزن هذا prompt ادالول لي تبلو مو شعو ابزا كريتنا create an image زلا اتيهم كا او paste قبرو انا هجي زدالو خو صحفالو نعوهم صي ابزي paste قبري اوكي ابزي هجي paste غيري له كم استعزوا زلهم تا create an image تبل زلا كم زلا تالا شعو تي انا دليل زلخو دما prompt copy غيرم صير لخ مالتي اجي a stunning portrait of an Eritrean woman wearing traditional white cotton زوريا with intricate colorful embroidery joyfully waving the Eritrean flag high quality غير كاوصايو فوتوغرافي كميك مسلالو غله زي تي prompt خطقالو زلو نغراتيو ግን ኣብ ክንድነ ዝኩሉ ትጽሕፉ እቲ ሓሳባትኩም ትገልጹሉ ምሽ ነዚ chat GPT ሽዑ prompt ስራሕለይ ትብልዎ እቲ prompt ምሰራሕልኩም ድማ ለካ ሓምዛ ነገር ያ ዘለኹ ከምዚ ኣገርኩም ተምጽዋ ቀጺልኩም ኣብዚያ next ትብልዎ ማለት እዩ ሽዑ ከም ዝተዕዘቦ ዘለኹም ስእሊ ክሰርሕ ክጅምር እዩ chat GPT ኣብዚ ሕጂ ናይ ነፃ ንጥቀም ስለ ዘለና ንሕና ምናልባት ስእሊ እውን ልክዕ ክመጽእ ኣይክእልን ይኸውን ግን ዝሓሸ እዩ እዚ chat GPT ኣብ ስእሊ كنصبيو ግን ክንክእል ኣለና ማለት እዩ ግዜ ቁርብ ክወስድ ስለ ዝኽእል ክንጽበየና ኣነ ዛ ቪድዮ ከይትነውሕ ፖዝ ክገብር ግዜ ሕራይ ድሕሪ ዝተወሰነ ትጽቢት ከም ዝትሪእዎ ዘለኹም ልክዕ በቲ ዝኣዘዝክዎ መሰረት ነቲ ስእሊ ጀነሬት ገይሩ ኣምፂልይ ኣሎ ልክዕ ሙሉእ እዚ ሕጂ ብነፃ ንጥቀመሉ ዘለና AI ስለ ዝኾነ እቲ ጌጋታት ኣብኡ ከለኹ ተስተውዕልሉ ትኽእሉ ኢኹም ናይቲ ባንዴራ ጌጋታት ኣብዚ ክትዕዘቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ግን ዝሓሸ ናይ ስእሊ ትጥቀሙ እንድሕዳደ ሊሆም እዚ ኣሎ ካልኡ ናይ ጀሚናይ ከኣሎ ናኖ ባናና እሱ ኸ ኣብ ዝመጽእ ክንሪኦ ኢና ክንመሃሮ ኢና ማለት እዩ ስለዚ chat GPT ብኸምዚ ኣገባብ ጌርኩም ስእሊ ጀነሬት ክትገብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ነዛ ስእሊ እዚኣ እንድሕዳ ሴቭ ክንገብራ ደሊና ኸ ክሊክ ጌርና ምስ ሓዝናያ እዚኣ ሴቭ ትብል ባተን ክትመጸናያ ኣብዚኣ ሴቭ ንገብራ ስለዚ ኣብቲ ናብ ሞባይልና ምስ ተመለስና ኣብ ፋይል ማናጀር ንኣቱ ወይ ኣብ ጋለሪ እንድሕዳ ኣቲና ኣብ ጋለሪና ኸ ክጸንሐና እያ ማለት እዩ ስለዚ ከምዚ ትዕዘብዋ ዘለኹም እታ ስእሊ ብኸምዚ ኣገባብ ሰሪሑ ሴቭ ድማ ክንገብራ ንኽእል ኢና